السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ویڈیوگر۔ جہاں بیل آئیکن دے بیل آئیکن دبا، رات دے مزیدار ویڈیو۔ صبح صبح ٹائم 6 وڄ کے 1 منٹ دا۔ اور ماشاءاللہ زبردست ویڈیو سݨنا جو جڑے رہو۔ نانے بھائی ہوݨی منہ ہتھ دھویندے پئن، صبح صبح the time ہے، چیک کرو۔ آؤ تو ابو بکر ہوݨی ملے نا، ابو بکر ڳاں ݙیکھݨا پئے۔ ݙیہدے پئے، چیک کرو سئیں۔ دھار مرے نے تو ݙکھینے ہیں۔ ابو بکر کھیر دا کنا پچھنے بھئی کھیر پیندے نہیں پیندے۔ ایں سائیڈ تے ول مرمانوں گھا چی آندے۔ بابا ویندا پئے۔ صبح صبح دا ݙیکھو رونق the time ہے۔ سائیڈ تے چھوہر بھیݨ چی آندے ݙکھینا میں۔ او کھلدا ہی آندے۔ اچھا، گڈ گڈ۔ اے ایندا مطلب کیا ہے؟ Good good. آپ بول سکتے ہو، ہم آپ کے قابل نہیں۔ نہ نہ، با کھلدا ویندے بھئی، چاہے پتہ نہیں۔ نانے بھئی کوں حقہ پیندا، پراݨے ویلے دے حقے۔ آواز آندی ݙیکھو۔ واہ، کھنگدا ٻیٹھے۔ مارکا ڄلدے پئے ہیں، موٹر سائیکل سکھی ویندے ہیں تے تیاری وغیرہ کریندے ہیں۔ پیڑ دے وچ ڄلدے پئے ہیں جتھاں پاݨی ہے تے مزید تھوڑ ڄل کر تہاکوں ملسوں۔ تے اے ݙٹھے ہوئے موٹر سائیکل میں سکھی وینداں تے ڄلدے ہیں گھر، تیاری وغیرہ کریندے ہیں تے تیاری کر کے ول ڄلدے پئے ہیں سدھا پیڑ دے وچ۔ تے ڈالی ماڑی مظفرگڑھ اور اتھے توڑ توڑ۔ مارکا ہݨ ڄلدے پئے، تیاری وغیرہ کر گھدی سے۔ تئیں توڑ پہنچ کر پھر ملدے ہیں تہاکوں۔ اور کپڑے وغیرہ کٹا گھدے سے۔ پاݨی دی جیڑھی صورت حال ہوسی، جیویں ہے نظام، اتھیں توڑ پہنچ کے تہاکوں ݙکھیسوں لائیو اور ساݙے نال جڑے رہو۔ ٹھیک ہے۔ ݙیہدے پئے ولا اے اساں اتھاں کے رہ چکے ہیں ٻیڑی دے وچ، کڑاہے دے وچ۔ اتھاں کے کہیں دا کھݨ ٻݙݨ دا خطرہ ہی وے۔ ایں سائیڈ تے چیک کرو، یکا پاݨی پاݨی ہے۔ چلو، میں ہݨ پیا ایں تردا۔ کیں تردا؟ اچھا سائیں، ایں سائیڈ تے ݙیکھو کتھائیں جگہ ایں بن دے اتے۔ خیال دے موبائل۔ تے تہاکوں اے لائیو ݙکھیندا پیاں، بن دے نال بالکل بن تھوڑی ہک بچی پئی ہے۔ ݙیہدے پئے وے کندھیاں وغیرہ ہی ڈھائے ڳئن۔ تے ایں سائیڈ تے جیڑھا کماند ہے نا، اے اچا پاسا آوے، اوہی ڈب چکے۔ مزید ایں سائیڈ تے میں تہاکوں ݙکھیساں، اے عوام اتھاں کر ٻیٹھی ہے تھئی۔ تہاکوں میں مزید لائیو ݙکھائے، جامع والی جھوک تے ڄلدے پئے، مزید اتھاں کر ولا ݙکھینا۔ آہدے پئن اتھاں کر نقصان وغیرہ ٻہوں تھیندے پئن۔ مزید ایں سائیڈ تے تساں چیک کرو چا، ایݙے وی اے بن دے اتے سئیں۔ اے ݙیہدے پئے وے امب دے، او ہو ہو، امب دے سئیں، ہیں دے وچ ون لڳے ہن۔ ایں سائیڈ تے ݙیکھو امب نی، امب وی ٻݙے ہوئے ہن، وݙے وݙے ٻوٹے ہن اللہ بندے، کافی سارے۔ اے نقصان تھیندے پئے۔ چوکھا نقصان تھی ڳئے، مکان وغیرہ ڈھہہ ڳئے۔ چنڳا بھلا نقصان تھی ڳئے۔ اچھا، کوئی مطلب حکومت کوئی چار دیواریاں، ہر پاسوں لیٹرین، ہر شے کباڑے تھئے۔ کوئی کائنی آئی اتھاں کر مطلب تہاݙو؟ کوئی کائنی آئی۔ فی الحال وی ݙیکھو سئیں، اے اپݨے سر تے اپݨی ہمت نہیں ہردے پئے۔ ٻال ٻچے اپݨے کڈھی پئن سئیں، قیمتی قیمتی جیڑھا سامان ہے او ہی کڈھ ہن۔ فی الحال ویندے پئن ہݨ اپݨے گھر کوں ݙیکھݨ، کیونکہ اتھاں کر ویسن ݙیکھسن۔ پاݨی اے ݙیکھو، پاݨی دے تساں چلݨ ݙیکھو، فل چلدا پئے بالکل۔ میں پاݨی دے ادھ دے وچ وداں سئیں ایں ٹائم دے وچ۔ پاݨی اتنا ہے، ہݨ پاݨی ساکوں اڳتے نہیں ونڄݨ ݙیندا اُݙے جݙے اساں ونڄݨ چاہندے ہیں۔ ہݨ ایں سائیڈ تے آ ڳئے ہیں، اے ݙیہدے پئے، اے وݙا ٻوٹا، اے ݙُٻیا کھڑے وے۔ اے کافی سارا، میݙا 6 فٹ قد ہے، 6 فٹ مطلب ݙو بندے تلے ٻئے لہہ ونڄن تے ولا وی میں تہاکوں آکھے نہیں اے تھی سڳدے۔ اے ݙیہدے پئے وے، ہݨ ایݙے کافی سارے جیڑھے وݙے ٻوٹے نا ہیں، اوہے اے تھئے کھڑن، ٻئے کہیں دا کھڑن اے تھئے۔ مزید اتھاں کے ڄل کے تہاکوں او ݙکھینے جیڑھے جیڑھے نقصان تھئے۔ تے ساݙی حالی امبیں ہیں تاں پھسے کھڑوں۔ تے مزید اتھاں ڄلدے پئے ہیں، اللہ خیر کریسی۔ ایں سائیڈ تے چیک کرو سئیں، ݙیکھو۔ ایں سائیڈ تے ݙیکھو۔ اتوں بادل ہن وے۔ ہمت کرو، ہمت کرو، تلے ولا ایہو ہے۔ اُݙے ڄݨے پھس ڳئے نا۔ تے ہݨ اے کوں سݙݨ لڳے ہن او۔ تے مزید ہݨ اساں پہنچݨ والے ہیں۔ او ڄݨے ودن وے۔ او ݙیہدے پئے نکل آئے وے۔ شاباش، شاباش، تساں ایں سائیڈ تے ݙیکھو، کجھ ہی کائنی ہے، کماند ہے اتھاں کے۔ ایݙے اے کمان تھوڑا بہت ہے، کجھ وݙا ہئی، اے تھی ڳئے۔ ایں سائیڈ تے ݙیکھو، اے کوٹھی گری کھڑی، اے کوٹھی یکی ہوݨی، ایݙو کیڑھا ایہو ہئی تھلا۔ ایہو یکا ڳاڑا پچھاڑا پُسیا پیا، یکا اتوں پاݨی والا۔ او اللہ اکبر، مطلب اے کوٹھی دا خطرہ ہی وے ڈھاہݨ دا، کیونکہ ایرنج گرے پاݨی پئے ونڄے نا، بس کمزور تھی ویندے۔ اے جیڑھی ہوا چلدی پئی ہے، اُݙوں پاݨی دی کیڑھی تیزی ہے، کیونکہ پاݨی ایہو کائنی، پاݨی دی فل تیزی ہے۔ ہݨ مزید اے ہی وے سئیں، اے وستیاں جھوک ݙیہدے پئے وے۔ اے ہی وے۔ اے تاں او ہݨ وی جیڑھی کوٹھی بݨی کھڑی ہے۔ جی، جی، اوہا ہے۔ ہاں، اوہا ہے۔ نہ، نہ، بھلیا کائنی سے بیٹے، انہیں لالے۔ ہاں، اڳتے ڄلدے پئے ہیں تو مزید ݙکھینے ہیں، جیڑھا نقصان تھئے، جنہیں جنہیں دا ایہ تھئے۔ اڳتے حشر ہے بابا۔ اللہ دے بندے محنت، اے شودے سیل تغاری والے ای ہن۔ اے ݙیکھے پئے وے، اے ہݨ ایں کوٹھی دا خطرہ ہی وے ڈھاہݨ دا، کہ کجھ چدھاروں ایں جگہ ہی کائنی، مطلب کتھائیں ایہو کرݨ دی، اُتے وی ایہو بندہ نہیں تھی سڳدا۔ اے ݙیکھو مارکا ایں سائیڈ تے بڑا نقصان تھی ڳئے۔ میں ہݨ آ تے اصل ہݨ پہنچے ہیں ایں سائیڈ تے جیڑھے مکان وغیرہ ہن نا، ایں سائیڈ تے کندھیاں وغیرہ ڈھہہ چکے ہن۔ تے ایݙو حاجی منیر ہوݨی دے پلے تے مطلب او وی اتھاں کر پاݨی پہنچ چکے، میں کوں لائیو ݙکھاواں، اے ݙیہدے پئے وے۔ در تے پاݨی پہنچ چکے، انہاں دا پراݨا تھلا ہے نا۔ جی ہاں۔ تے مزید او ݙیکھو، او حاجی منیر ہوݨی، تنویر ہوݨی کھڑن تھئے، مزید مطلب زوم کر تے ݙکھینا۔ اے ݙیکھو۔ تے ایں سائیڈ تے ݙیکھو، تھلے تے پاݨی پہنچ چکے وے، ݙیکھو، اتنا پراݨا تھلا ہی وے۔ چلو، اے تاں نواں تھلا ہی۔ ݙیکھو، ایں سائیڈ تے جیکا سامان وغیرہ نکتا پئے، کوئی مطلب ہی والا کائنی آیا، بھئی آون اتھاں کر بھئی سامان وغیرہ چا ونڄن کو۔ فی الحال حاجی تنویر صاحب ہوݨی کھڑن تھئے فی الحال۔ اوہی ویڈیو ٹک ٹاک تے لڳدے، ٹک ٹاک the video سٹیندے پئے۔ او اپݨی کشتی بݨائی کھڑن، ݙیہدے وے، اے کپیاں ڈرمݨے والی، مطلب کھڈلا ساڑ کے سامان چا ویندن اُڑیں دے۔ سامان ادھا ہی اوویں پُس ویندے، کیونکہ چار پئی تے۔ ایں سائیڈ تے تساں نقصان چیک کرو، اللہ معافی۔ تے اے ݙیکھو ول کشتیاں لڳدے، اے کوئی اے دستی کشتی بݨیا وے۔ ہاں سائیں۔ واہ بھائی۔ جی ہاں سائیں، بیڈ اوکے ہے۔ وݙا رسکا ٹھیک چلدا ہوندے۔ رسکا ٹھیک ہے، ہک سواری پچھوں ٻیٹھی نا، پچھلی سواری تے۔ ݙیکھو سائیں۔ او سائیں، اے دستی کم ہی وے۔ پچھے ترکڑی وے۔ او سائیں۔ اے کم کرݨا ٻیٹھے، کم۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندے پئے وے۔ اے سیٹ کڈھی ودے رشکے دی۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو سائیں، اے ݙیکھو سائیں، اے سائیں رشکے دی سیٹ کڈھی ودن۔ کوئی مطلب ہی والا کائنی آیا اتھاں کر فی الحال۔ تے اے حکومت کوں ایہو کرݨا چاہیدا اتھاں کر۔ اپݨا اتھاں کر ݙیہدے پئے وے، ایں سائیڈ تے کافی سارا ایݙے ہݨ ڄلدے پئے ہیں، ٻیڑ دے وچ جتھاں او ہݨ شروعات تھئے اتھاں کر ہݨ ݙکھا، او اللہ اکبر، اللہ اکبر۔ بھینکرن۔ اے ایں سائیڈ تے کافی سارا بستی دھرک دے وچ آ چکے ہیں۔ پراݨے جیڑھے 5، 5، 6 سال ہیں، مطلب جیڑھے تھلے ہن، اوہے وی ختم تھی چکے ہن وے۔ تے ایں سائیڈ تے ݙیکھو، ایں غریب شودے دا، مطلب، ایں محنت مار تے اپݨا مکان وغیرہ اورو پرو بݨائن سی، تھلا، واش روم وغیرہ ہی ڈھہہ ڳئے ایں سائیڈ تے۔ تو کوئی مزید تے ݙیہدے پئے وے۔ اے جانوریں دا، مطلب، جیڑھا ہے نا بھوں والا، او وی پلا وغیرہ ڈھہہ چکے۔ اے ݙیکھو، اڄاں تک گھردی پئی ہے، یا کوری ہا۔ اساں ایں سائیڈ تے کیݙے ویندے پئے ہیں؟ ایݙوں ول کے ویسو۔ اچھا، ایݙوں ول کے۔ ہاں، تو یہ تو پھر ݙیکھ گیا۔ اچھا، اچھا، ایں سائیڈ تے ݙیکھو، او، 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 اللہ اکبر۔ غلط، غلط، غلط آ ڳئے ہیں۔ اے ݙیہدے پئے وے۔ اے درخت وغیرہ آ ویندن نا اڳوں، تے ہوندی وجہ کولو اے تھمبا ادھا ٻݙا کھڑے وے تے ادھا بچا کھڑے۔ اے ہر چیز ݙیکھو، کندھی وغیرہ ہی ڈھہہ چکی ہے، نلکا وی۔ اچھا، سائیں رکشے والے آ ڳئے تے اے ݙیہدے پئے وے تھلے تے اے سائیں پاݨی آندا پئے، اتھاں کر مزید پاݨی دی کمی کائنی۔ ایں سائیڈ تے مطلب جیڑھے اے ہن نا، بھاݨے وغیرہ ہن، ایں سائیڈ تے ڈھہہ چکے ہن۔ جی ہاں، اے ݙیکھو پاݨی دی شدید، میں تو پاݨی چلدا ݙکھاواں۔ اے ݙیکھو، اے پاݨی جیوں جیوں تھلے تے اُتے آندا پئے۔ اے کافی سارے اے ٻݙے ہوندے نے وے، امب کافی سارا ٻݙیا کھڑے۔ اے سارا نلکا اے بالکل ٻݙ چکے، ختم۔ ہاں، ہاں، او والی سائیڈ تے نا۔ اے ایہا جگہ۔ اے مزید، اے ݙیکھو، اے اتھاں کر۔ ایں سائیڈ تے۔ اتھاں کر سارا نلکا، اتھاں ساری۔ اے تہاکوں کیڑھے ویلے پتہ لڳیا اتھاں پاݨی دی؟ پاݨی دا ساکوں پتہ ہے پہلے۔ اچھا۔ تے پاݨی آندا پئے۔ جی، جی، مطلب اتھاں کر کوئی ہی والے کائنی ہے فی الحال تہاکوں مطلب عوام کوں کڈھݨ واسطے؟ نہ، نہ۔ ریسکیو والے؟ حالا کوئی کائنی آیا۔ اچھا۔ حالا تک اتھاں کوئی کائنی آیا۔ صحیح ہے۔ ہر کوئی آپ پڑے تحت آپ نکلدا پئے۔ جے او اساں ݙیہدے کھڑے ہیں، مطلب کوئی مطلب راشن پاݨی وغیرہ، ہݨ تے کوئی تساں راشن پاݨی دی وغیرہ وی تساں رہ ڳئے وے۔ نہ، نہ۔ اتھاں کر، کیونکہ ہݨ کیوں تساں کیتے ویسو مطلب راشن، کیونکہ پاݨی شدید کمی کائنی اتھاں کر، مطلب فل پاݨی، تہاݙے قد کولے اچا پاݨی ہے۔ اتھاں کوئی کائنی آندا پیا، نہ کوئی بندہ امداد والا کوئی نہیں آیا۔ کوئی کائنی آیا اڄ تک۔ اچھا۔ میرے دیوار دا پاݨی چلدا پئے، کوئی پچھݨ نہیں آیا بھئی تہاݙے نال کیا نبڑدی پئی ہے، کیا نہیں نبڑدی پئی۔ صحیح ہے۔ تے انہیں دا اپݨا راشن پورا تھیسی تاں عوام کوں ݙیسن۔ جی، جی۔ اچھا، اے کیڑھی وستی ہے؟ اے وستی جام آلی، جام درگ ہن۔ جام درگ، مطلب جام موضع وفادار پور۔ موضع وفادار پور۔ ضلع مظفر گڑھ۔ ضلع مظفر گڑھ، تھانہ خان گڑھ۔ خانہ گڑھ۔ اسٹاپ دائے علی ماڑی، علی پور روڈ۔ اے تساں ݙیہدے پئے وے نقصان وغیرہ کافی سارے تھی ڳئے، چھتوں وغیرہ ݙیہدے پئے وے، چھتوں وغیرہ ہݨ جتھاں تک کھڑے نا اتھاں ہی خطرے دی ہے۔ مطلب اے کہیں ویلے اے ڈڑپھاڑ جیڑھے میں تہاکوں ݙکھائن نا، اے گرݨ دے ہی اچن۔ ݙیکھو ہݨ اتوں بادل وغیرہ بݨے ودن، تلے چھت کائنی، مطلب سر دے اتے۔ ہݨ تساں آپ حساب لاؤ، اتھاں کے راشن پاݨی دی وجہ کولوں وی مطلب اے تھی چکے ہن، اتھاں کے نہ پکاوݨ دی کشاں، ٻال ٻچے اتھاں کے بھکھے ٻیٹھن، نہ اتھاں کے کوئی ہی آلے ہن، کڈھݨ آلے ہن، فی الحال اتھاں کے۔ اے ݙیہدے وے پاݨی اتھاں کے کافی سارا اڄݨ چڑھدا پئے پاݨی اتے کے۔ اے پاݨی دی ݙیہدے تیزی کیویں آندی پئی ہے۔ جی، جی، او تاں کافی سارے، او صرف ہتھی تھوڑی جئی تھی کھڑی ہے، لوہے آلی۔ ہاں، اتھوں۔ لوہے آلی ہتھی، اتھوں کھڑ کے او وچ آ۔ جی، جی، او اتھوں میں زوم کرݨ ݙتے نہیں، اے ݙیہدے پئے وے سائیں، ایں سائیڈ تے۔ سینٹر دے وچ۔ سینٹر دے وچ، اتھاں کر مطلب دیرہ داری ہے، اتھاں کر دیرہ داری وی ختم تھی چکی ہے فی الحال، کیونکہ چھتوں اتوں گر ڳئے نے دیرے جان۔ تے اتھاں کر مہمان وغیرہ کر پراہݨا آندے نے، اتھاں کر چھاں وغیرہ دی ہے، اتھاں کر ٻلہا ݙیندے ہن نلکے تلے۔ ایں سائیڈ تے ݙیکھو کماند وی کر ݙب چکے، کیونکہ کافی سارا اڄاں تاں پاݨی تہاکوں تیزی دے وچ اوں سائیڈ تہاکوں نظردا پیا ہوسی، ایں سائیڈ تے حالی پتہ نہیں لڳدا، لیکن تھلے تے کوشش کریندا پئے، ایݙے مکان وغیرہ ہن یکے ڈھہ چکے ہن۔ ݙیہدے پئے ٻال شودے بکھ کولو ستے پئن سکون دے، اتھاں کر پاݨی دے نلکے وی مطلب اتھاں کر اے تھی چکے ہن، لڑھ چکے ہن۔ تے شودے ٻال کھیر دی وجہ کولو جانور وغیرہ تے ہیں تے چھوڑ ݙتے ہن، مطلب ہیں تے کوئی لڑھ ڳئن۔ اتھاں جیندے جانور وغیرہ ہن کائنا تازی آلے ہن، او ہݨ چا کتھوں کھیر آنن، او ویندن اپݨا، او ہݨ کیویں ونڄن مزدوری تے؟ چھکی ویندن۔ ݙیل آلے ہݨ ویندے پئن، اے ݙکھائے ڳاں ٻڈدا۔ چیک کرو تساں۔ راہ ہی کائنی۔ او ڳویں میں تہاکوں ایں سائیڈ تے ݙکھاواں۔ او اتے ہݨ ڳاں مطلب انہاں دے خطرہ تھیندے اتے چڑھݨ دا۔ زبان۔ ایں سائیڈ تے ݙکھائے ہݨ ڳویں ایڑی ہے تھیاں۔ اے جانور وغیرہ چھکی ویندن نا، جانور وغیرہ پاݨی دی کولوں ݙردن۔ کیونکہ اچانک انہیں پتہ نہیں لڳیا سیلاب جیڑھے ویلے آئے۔ اے ݙکھائے، اے جھکی زیادہ ویندی پئی وے۔ اے ݙیہدے پئے وے۔ ایں سائیڈ تے ٻئے آندے پئن۔ ایݙے اوں سائیڈ تے ویڑھ چیک کرو، ایݙے او پاݨی اچ ودی وے، ایݙے او وے تازی ودی، او ݙیکھو۔ تے ایں سائیڈ تے ݙکھایا ایں کوں لالے چھکی ویندے۔ جانور وغیرہ ݙٹھے وے۔ عوام۔ کمی ہے ہی کائنا پاݨی دی ݙکھائے۔ ایں سائیڈ تے ݙیکھو، اے جانور وغیرہ، جانور اندر راہ ہی کائنی اتھاں کے۔ مطلب، اے کوئی ہی ہووے، اے ایں سائیڈ تے منجھی وغیرہ کھڑے نے۔ اے ݙیکھو، اے ݙیکھو، ڳاں، اے ایں سائیڈ تے کھڈا جھکا، بڑا جھکا ہے ایں سائیڈ تے۔ ایں سائیڈ تے چیک کرو تساں ول۔ جانور وغیرہ مطلب چھکی ویندن۔ نہیں نکل سڳدے جانور وی۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اتھاں کے رہندن گھٹ، مطلب اے جھکی جا ہووے، اتھاں کے ہݨ اے ڳاں نہیں نکلدی پئی۔ ݙیکھو ہݨ آپ حساب لو۔ ݙیکھو ہݨ ایں ڳاں کوں ٻلہا ݙتے نے، مطلب ہݨ آکھے نے گھٹ کوں۔ ہݨ اے ایݙو اگر منجھی کھانے نا، ایں ݙیکھ ہݨ پاݨی ایں جگہ جھکی ہے ساری۔ اور او نکلدی پئی ہے، زور لیندی پئی ہے، زور لیندی پئی ہے۔ اے ݙیکھو، جیوں جھکی جا۔ اے اے ݙیکھو منجھیں سئیں نکیاں آئین، پاݨی دے وچوں ویندیاں نہیں پیاں اُݙے توں۔ ایݙے ایں سائیڈ تے ݙیکھو، اے سئیں چاچے اقبال ہے سئیں شودا مزدوری کر کے یار مکان بݨائن سئیں۔ اے سئیں چیک کرو، ݙیہدے پئے وے، اے ایہا جگہ بچی کھڑی ہے، میں ایں تے نہیں تھی سڳدا۔ اے ݙیکھو، ایݙے فل ایں سائیڈ تے پہاڑ پاتی پئے، اے جگہ ایویں۔ اے بڑی محنت ہے کیتی نا، مطلب مزید ایݙے ایں سائیڈ تے ݙیکھے نا، اے ݙیہدے پئے، اے بھرا ہݨ گھردا پئے تلے۔ او اصل ہݨ کندھی ڈٹے میرے آوݨ کوں پہلے ہی 5 منٹ۔ تے ایں سائیڈ تے ݙیکھو، کڑھائی والے ویندے پئے، اُݙے تے جانور وغیرہ چھکے ویندے، کیونکہ ہݨ پاݨی دا فل زور ہی ہے، 1 the time تھی ڳئے، اتوں 2 تھیندی پئی ہے، فل زور ہی وے اتھاں اگر پاݨی دا۔ سارا ایں سائیڈ تے ݙیکھو، یکے لوگ تماشا ݙیکھݨ تے ودن۔ پولیس اپݨا کم کریندی ودی ہے، مطلب ٻال وغیرہ نہ انہاں کڈھیندی ودی ہے۔ ایݙے پئے پاݨی دی چڑھاؤ ٻہوں ہے بند اتے ایں سائیڈ تے۔ مزید میں تہاکوں نال ونڄ ݙکھینداں۔ ایں سائیڈ تے ݙیکھو، اے دور دور دے مطلب اتھاں کرا مینوں۔ ماما اعجاز ہی جیکٹ پاتی کھڑے۔ ماما اعجاز ہی جیکٹ پاتی کھڑے نا۔ اے سئیں، انہیں لہائی ہے ول چاہ پا کے ݙتی۔ ہک دن کو جیکٹ نہیں آئے، بندہ چوک دھوک کٹھے چلاوݨ دے۔ تے مرا تک ویڈیو سینڈ کر ݙیوں اساں۔